هري اوم نمه شواء هي ڪٿا پاڻ گرو ڪرپا سان حاصل ڪري رهيا آهيون مهرباني ڪري غور ڏئي ٻڌجو. ديهه هوندي به وديهه ڪيئن؟ ڳالهه ٿا ڪن ته هڪ دفعي راجا جنڪ کان سندس هڪ منتريء پڇيو ته توهان کي ديهه هوندي به وديهه ڪيئن ٿو چيو وڃي؟ راجا چيس ته انهي جو مطلب توکي ٻئي ڪنهن وقت ڏيندس ٻڌائيندس مطلب. هڪ ڏينهن راجا نگر ۾ ڍنڍورو ڏياريو ته فلاڻي منتري کي سندس ڏوهه جي ڪري سڀاڻي چار وڳي شام جو ڦاسيء تي چاڙهيو ويندو. ٻئي ڏينهن راجا جنڪ ڇٽيهن پرڪارن جا طعام تيار ڪرايا ۽ انهيء منتريء کي مجند جي ڀوڄن ڪرڻ لاء گهرايائين. راجا ڪنهن به طعام ۾ لوڻ نه وجهايو. منتريء مجند جو ڀوڄن راجا وٽ اچي کاڌو. ڀوڄن بعد راجا ان کان پڇيو ته کاڌي ۾ لوڻ ڪيئن هئو، صحيح هئو؟ منتريء جواب ڏنس ته مهاراجا مان ته انهيء دک ۾ هئس ته ٻن ٽن ڪلاڪن بعد ڦاسيء تي چاڙهيو ويندس، انهيء ڪري مون کي پنهنجي ديهه جي سڌ ڪانه رهي ته سواد جو پتو ڪٿان پوندو. مون کي ته اها به خبر نه هئي ته طعامن ۾ لوڻ پيل هئو يا نه. راجا اهو ٻڌي کلي ڏنو ۽ کيس چيائين ته هاڻي توهان کي پنهنجي سوال جو جواب ملي ويو هوندو، ڇو ته توهان کي ٻن ٽن ڪلاڪن جي جيئڻ جي خاطري هئي، انهي هوندي به اهو وقت توهان ديهه هوندي به وديهه بڻجي ويا. جيئن معنيٰ پنهنجي هوش ۾ ڪونه رهيا. تيئن مان زندگيء تي هڪ ڪن جو به ڀروسو نه رکي هميشه وديهه رهان ٿو ۽ موت کي پاڻ مٿان سدائين سوار سمجهان ٿو. اهو ئي سبب آهي جو دنيا ۾ منهنجي هلت چلت اهڙي ويراڳ واري آهي جو ماڻهو مون کي ديهه هوندي به وديهه چون ٿا. انهيء ڪٿا سان گڏ گڏ هڪ ٻيو به ڪٿا آهي ننڍڙي جيڪي مان توهان سان شيئر ڪرڻ چاهيان ٿو. ڪٿا آهي سواد جي باري ۾. هڪ مهاتما وڏو تپسوي هئو. سنسار جو تياڳ ڪري چڪو هئو. هڪ دفعي هڪ سيٺ جنهن کي اولاد ڪونه هئو مهاتما وٽ آيو ۽ تمام دکي ٿي پنهنجو حال ٻڌائڻ لڳو. مهاتما کيس چيو ته تون وڃ. توکي ضرور اولاد ٿيندو. ڀڳوان جي ڪرپا سان ڪجهه ڏينهن بعد سيٺ کي پٽ ڄائو. سيٺ پٽ پيدا ٿيڻ جي خوشيء ۾ ڳوٺ وارن کي دعوت ڏني ۽ هو مهاتما وٽ آيو ۽ کيس عرض ڪيائين ته منهنجي گهر هلي ڀوڄن ڪريو. مهاتما سيٺ کي صاف انڪار ڪيو. چيائين ته مان ڪنهن وقت به ڀوڄن ڪرڻ ڪين. آئون ڪنهن وٽ به ڀوڄن ڪرڻ ڪونه ويندو آهيان. سيٺ موتي آيو ۽. ۽ ڀوڄن مٺايون ٿالهه ۾ وجهي ساڌوء وٽ کڻي ويو. پر مهاتما خشڪ جواب ڏنو ته اسان ساڌو آهيون، اسان کي سواد جي ڪهڙي ضرورت آهي. پوء ٿالهه سيٺ جي هٿ مان وٺي اڇلائي ڇڏيائين. ويچارو سيٺ اتان دکي ٿي موٽي ويو. ڪريل مال ڪتا وغيره کائي ويا پر ٻه ٽي مٺائي جا ٽڪڙا پري وڃي ڪکن ڪنن ۾ ڪريا. مهاتما اهو کڻي کاڌائين ته ڏاڍو سواد آيس ۽ دل ۾ خيال ڪيائين ته سيٺ وٽ وڃي ضرور کائڻ کپن. پهرين ته ان تي ان کي پنهنجو ان سيٺ جي مٿان غصو آيو ته اسان کي انوائيٽ پيو ڪري ۽ اسان کي آفر پيو ڪري کائو ڇو ته مهاتمائن کي ڪنهن شيء جو به موهه ڪونه هوندو آهي هو هر شيء تياڳي چڪا هوندا آهن ايون هو پنهنجي زبان جو سواد به تياڳي چڪا هوندا آهن تڏهن به ان مهاتما کي نرم دلي ڪونه پيدا ٿي تڏهن به هن ڪاوڙ ڪئي پوء جڏهن ان جي وڃڻ کان پوء هن جي دل ۾ آس جاڳي ته آئون وڃي کان ڏس ڇا آندائين کاڌائين ۽ اهڙو سواد آيس ته دل ۾ خيال آيس ته وڃي ضرور کائڻ کپن مون کي. سو رواجي گرهستين جهڙا ڪپڙا پائي جهڙا ڪپڙا پائي سيٺ جي گهر ڏانهن روانو ٿيو. رات جو وقت هو. سيٺ جي دروازي تي مهاتما پهتو. ايتري ۾ سيٺ ڪنهن ڪم جي ڪري. ڪنهن ڪم جي ڪري پاڻ سان گڏ ڏيئو کڻي اچي رهيو هو ٻاهر اچي رهيو هو ته مهاتما پوئتي کسڪڻ شروع ڪيو ته جيئن سيٺ کيس سڃاڻي نه سگهي. کسڪي کسڪي هو گهڻو پري هليو ويو ۽ هڪ وڏي کڏي ۾ ڪري پيو ۽ ٻاهر نڪرڻ لاء مدد واسطي دانهون ڪرڻ لڳو. ماڻهن اچي کيس کڏي مان ٻاهر ڪڍيو. سيٺ مهاتما کي ڏسي پڇيو ته توهان هتي ڪيئن پڌاريا؟ مهاتما جواب ڏنو ته ڀائي هي سڀ زبان جي سواد جي مهما آهي. سچ پچ زبان جو سواد ڏاڍو پرٻل آهي. ماڻهن کي زبان جي چوڻ موجب هلڻ نه کپي، ڇو ته هو ساڌو جو ڌرم ئي ڪونه هو. پنهنجي ڌرم کي وٺي پنهنجي ڌرم تان هٽي ۽ پهرين ته هن کي دکي ڪيائين، پوء واپس هن جي ئي گهر کائڻ ويو. واپس پنهنجي پاڻ کي بچائڻ جي ڪوشش ڪيائين، غلطي به ڪيائين پر پنهنجي پاڻ کي بچائڻ جي ڪوشش ڪيائين ته ڪري پيو. بلڪه هن کي پنهنجي مرضي موجب هلائڻ کپي پنهنجي زبان کي. پنهنجي دل جي نه ٻڌو ۽ دماغ جي به نه ٻڌو. ٻڌو ته ڌرم جي ٻڌو جڏهن ڪو ڪم ڪيو نه ڇا ڀڳوان چيو هو چئو جئي سيارام. اگر هي ٻه ننڍڙيون ڪٿائون توهان کي وڻيون آهن ته هن ڪٿائن کي پنهنجن سان گڏ شيئر ڪيو ۽ اگر توهان کي اسان جون پراڻيون ڪٿائون ٻڌڻيون آهن ته اهي سڀ هڪ يوٽيوب چينل آهي آتم گيان جي نالي سان اتي سڀ پيل آهن اگر توهان کي لاڀ وٺڻو آهي ته توهان بلڪل وٺي سگهو ٿا چئو جئي سيارام.